سنگتا مرچی ما شمارا جوستے کنوں۔ ساد بکاڑے۔ ما اشتر چون سال ہیں؟ منا 22 نیم۔ 22 نیم ہے؟ آؤ۔ اگر تو 10 سال پیش دنیا آیا بیات کرے، تر چون سال ہے؟ 32 نیم۔ تاو بگا۔ 10 سال پیش یہ دنیا آیا بیات کرے۔ 12 و نیم۔ تاو بگا، 10 سال پیش یہ دنیا آیا بیات کرے۔ 10 سال پیش، ہاں؟ آؤ۔ 22 یعنی 40 و 32 نیم۔ او 32 نیم۔ نا، نا، 10 سال پیش۔ 32 نیم نا، نی 22 نیم ہے، 10 سال پیش 32 نیم نا۔ 10 سال پیش در بیات کی اصل سے نون کے دن کی اموی تے۔ ارے، 10 سال پیش اگر یہ دنیا ہے بیات کی سے چون سال ہے؟ گوانزگو ہے نا؟ چٹوک ورگا اتوں، کوا اتوں۔ سنگتا شما کامنتا بگوشے، یعنی شے 22 نیم سال ہیں۔ اگر 10 سال پیش دنیا آیا بیات کی شے چون سال ہے؟ نی گڑا ما منتظر ہیں شما مئے جوابا بدیے۔ ہر کسا زانت، اولی نفریا کہ زانت، واجہ انورا گوشتہ کہ ما آیا شوقی جایزے دیوں۔ دیان انشاءاللہ۔ او واجہ ماو جون آیا تک کن تو شات کن۔ یہ شمار شات بکن، ہچ نہ بچی۔ او ہچ نہ، گڑا شما شتے برز۔ بارے چچو کا بیتے۔ او ملا تاو چی یہ دیا اگر زانتے؟ برکت پال برا۔ شمار گوشم۔ یہ سیر گدان ہے پر جائیں۔ او یہ سیر گدان، یہ واقعی یہ زیدو چی۔ یہ شما سیر گدان پر جائیں۔ او منا و ہچ نہیں۔ اللہ حافظ۔ وش۔